بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز مۇھتەرەم مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ھەممىمىزگە مەلۇم، بىز 2-3 ئاي ئىلگىرى قۇرئان كەرىمنىڭ كىچىك سۈرىلىرىدىن ھەر قېتىمدا بىر سۈرىنى تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنغانمىز. رامىزان مۇناسىۋىتى بىلەن توختاپ قالغان بولۇپ، رامىزاندىن كېيىن ھەم ھۇزۇرۇڭلارغا سۇنالمىدۇق. بۈگۈندىن باشلاپ يەنە ئىنشائاللا ھەر ھەپتىدە كۈچىمىزنىڭ يېتىشىچە ئاخىرقى پارە، ئەممە پارىسىدىن ئىنشائاللا ھۇزۇرۇڭلارغا ھەپتىدە بىر ئىككى سۈرە سۇنىمىز. ھەممىمىزگە مەلۇم، بىز بۇ سۈرىلەرنىڭ تەپسىرىنى قىلىپ كەلگىنىمىزدە، سۈرەتۇل ئەسر سۈرىسىگە تەپسىر مەنا بېرىپ توختاپ قالغانمىز. بۈگۈنكى داۋاملاشتۇرۇشىمىزدا ھەممىمىزگە، كۆپىنچىمىزگە مەلۇم بولغان تاكاسۇر سۈرىسىنى مەناسىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. تاكاسۇر سۈرىسى قۇرئان كەرىم مۇسھەپ ئېتىبارى بىلەن 102-سۈرە سانىلىدۇ. يەنى بۇ سۈرە مەككىدە نازىل بولغان تاكاسۇر سۈرىسى دەپ ئاتىلىدۇ. تاكاسۇر دېگەن ئىسمىنى ئەلھاكۇمۇت تاكاسۇر، ھەتتا زۇرتۇمۇل مەقابىر دېگەن بىرىنچى ئايىتىنىڭ جۈملىسىنىڭ ئاخىرقى تەرىپىدىن ئالغاندۇر. ئەلھاكۇمۇت تاكاسۇر. تاكاسۇر مال كۆپەيتىش، دۇنيانى كۆپەيتىش، زېمىن تۇپراقنى كۆپەيتىش، شۇنداقلا مالنى ئەلەم ھەسرەت بىلەن كۆپەيتىش يولىدا كوز-كوز قىلىش، پەخىر قىلىش، ئۆزىنىڭ ماللىرىنى، بالىلىرىنى، جانلىرىنى، زېمىنلىرىنى، تۇپراقلىرىنى، يەنى مال-دۇنيانى كۆپەيتىش يولىدا بىرسى-بىرسى بىلەن ئەلەم ھەسرەتلىك بىر شەكىلدە بەيگە يېتىشىش تاكاسۇر دېيىلىدۇ. بۇ سۈرىنى شۇنىڭ بىلەن ئاتالغاندۇر. سۈرىنىڭ ئەسبابى نۇزۇلدا ھەممىمىزگە مەلۇم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مالنى سۆيۈشنى، مالنى كۆپەيتىشنى، مالنى توپلاپ، ساقلاپ، ئىنسانلار ئارىسىدا كوز-كوز قىلىشنى ئادەم ئوغلىغا بەرگەن بىر خۇسۇسىيەت بولۇپ، بۇ قۇرئانى كەرىم نازىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئەرەب يېرىم ئارىلىدا ھەم ئىنسانىيەت دۇنياسىدىكى ئىنسانلارغا بېرىلگەن بۇ تەبىئەت، بۇ خۇسۇسىيەت جەۋلان قىلماقتا ئىدى. ئەرەب قەبىلىسىدىن ئىككى قەبىلە بىرسى بىرسى بىلەن مال-ۋارانلىرىنى، تاپقان-تىكەنلىرىنى، دۇنيالىرىنى پەخىر قىلىشىپ، مېنىڭ جىق، سېنىڭ جىق، مېنىڭ ئوغلۇم كۆپ، سېنىڭ ئوغلۇڭ كۆپ، مېنىڭ دۇنياسىم كۆپ، سېنىڭ دۇنياسىڭ كۆپ، مېنىڭ نەسىبىم پالانى-پۇستانى، سېنىڭ نەسىبىڭ پالانى-پۇستانى دېيىش ئارقىلىق، ھەتتاكى بىرسى بىرسىنىڭ ئاتا-بوۋىلىرىنىڭ قەبرىلىرى قەدەر، قەبرىستانلىقلىرى قەدەر كەتكەنلىكىنى رىۋايەت قىلدى. دەل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ ئالدىنى ئېلىپ، ئەي ئىنسان، توغرا، ئىنساننىڭ مالغا ھېرىس بولۇشى، مالنى ياخشى كۆرۈشى، مالنى مېنىڭ دېيىشى، مۈلكىيەتكە ساھىب بولۇشى ئىنساننىڭ ئۆزىگە ئاللا بەرگەن بىر تەبىئەت. ئەمما بۇنى كونترول قىلىش لازىم. كونترول قىلماستىن، ئەگەر مال-دۇنياغا بېرىلسە ئىنسان، بىر مو يەر مېنىڭ بولسۇن، ئات مېنىڭ بولسۇن، يا ئۇنىڭكى قولىدىكى مېنىڭ بولسۇن، پالانى شەھەر مېنىڭ بولسۇن، پۇستانى ۋىلايەت مېنىڭ بولسۇن، مىليارد دوللار مېنىڭ بولسۇن، يا دۇنيا ھەممىسى مېنىڭ بولسۇن دېيىشتىن ئىبارەت روھىي ئەبگالىق، كۆزى تويماسلىق كىرىزىسى ئىنسانىيەت دۇنياسىدىكى بۇ جەمئىيەتنى ھالاك قىلىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۈرە ئارقىلىق بىزگە ئۇقتۇرماقتا. ئۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن ئىنسانىيەت دۇنياسىغا قارايدىغان بولساق، كەمبەغەللاردىن كۆزى ئاچ چىقىدۇ، ئەلۋەتتە، تەبىئىيكى. روھىي ئەبگالار كەمبەغەلدىن چىقىشى مۇمكىن. ئەمما ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، 70-80% روھىي ئەبگالىق، كۆزى ئاچلىق كىرىزىسى بايلاردىن، پۇل توپلىغانلاردىن چىقماقتا. ئىنسان ئاچ قالغان بولسا، بىر نان بىلەن تويغۇزۇش مۇمكىن، ئەمما روھىي ئەبگار، كۆزى ئاچ بولغان بولسا، ئۇنى دۇنيا بىلەن تويغۇزالىشىمىز ئەسلا مۇمكىن ئەمەستۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۈرىدە ئۈمىد ئارزۇلارنى يوققا چىقىرىش ئەمەس. مەسىلەن، مال جۇغلىسام، ياخشى ئىنسانىيەت ئۈچۈن خىزمەت قىلدۇرسام، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلسام، دىن يولىدا، ئاللا يولىدا خىزمەت قىلدۇرسام مېلىمنى، يا، مالسىز دۇنيا بولمايدۇ، مالسىز ھايات بولمايدۇ. شۇنداق ئارزۇلاردا بولىدۇ ئىنسان. ئەمما ئۇ ئارزۇلارنىڭ، ئۈمىد ئارزۇلارنىڭ ھەممىسىنى يوققا چىقىرىشنى خالىماقچىمۇ ئاللا بۇ يەردە، بۇ ئايەتتە دېگەندە، بۇ سۈرىدە ياق. ئىنسانلارنىڭ ئۈمىد ئارزۇسى بولمىسا ياشىيالمايدۇ. ئىنسان ئۈمىد بىلەن قەدەم باسىدۇ. ئۈمىد بىلەن كۆكلەيدۇ. ئۈمىد بىلەن ئىلگىرىلەيدۇ. بىر ئىنسان ئۈمىدسىزلىك بىلەن تۈگەيدۇ. ئۇنداقتا ئىنساننىڭ ئۈمىد ئارزۇسىنى قامچىلىماقتىمۇ بۇ ئايەت؟ بۇ سۈرە؟ دېسە، ياق. بۇ سۈرە ئىنسانىيەتنىڭ ئۈمىد ئارزۇسىنى قامچىلاش ئەمەس، ئايەتنىڭ مەقسىتى، سۈرىنىڭ مەقسىتى ئۈمىد ئارزۇلىرىمىزغا ئىگە بولۇش، ئۇنىڭغا ساھىب بولۇش، كونترول قىلىشنى مەقسەت قىلىدۇ. بۇ سۈرە بىزنى ئۈمىد ئارزۇلىرىمىزغا ساھىب بولۇشىمىز لازىم ئىكەنلىكىنى، ئەگەر ئۈمىد ئارزۇلىرىمىزغا ساھىب بولالمىغانىمىزدا، ئۈمىد ئارزۇلىرىمىز بىز ئەمەس، ئۈمىد ئارزۇلىرىمىز بىزگە ساھىب بولغاندا، بىزنىڭ تۈگىشىدىغانلىقىمىزدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۈمىد ئارزۇلىرىمىزغا ساھىب بولۇشىمىز لازىم. قۇرئانى كەرىمدە يۈسۈپ ۋە زۇلەيخانىڭ قىسسىلىرى مەۋجۇت. زۇلەيخا نېمە ئۈچۈن مەغلۇپ بولدى؟ زۇلەيخا ئۆزىنىڭ ئارزۇسىغا ئائىت ئىدى. يەنى ئارزۇ ئۈمىدلىرىگە ساھىب بولالماستىن، ساھىب ئەمەس، بەلكى ئۈمىد ئارزۇسىغا ئائىت ئىدى. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈمىد ئارزۇسىغا ساھىب ئىدى. قابىل ئارزۇلارغا ساھىب ئىدى. ھابىل ئارزۇلارغا ساھىب ئىدى. قابىل ئارزۇلارغا ئائىت ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «أرأيت من اتخذ إلهه هواه؟» كۆرمەيۋاتامسەن، ئەي پەيغەمبەر، ئەي مۇخاتەپ، ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە، ئارزۇلىرىغا قۇل بولغان، ئارزۇلىرىنى ئىلاھ قىلغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ھاۋاسىمىزغا، ئارزۇسىمىزغا ئائىت ئەمەس، ھاۋا ئارزۇلىرىمىزغا ساھىب بولۇشىمىزنى، يەنى كونترول قىلىشىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ سۈرە ئارقىلىق تەلىم بەرمەكتە. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە شۇنداق دەپ باشلاندىكى، «ألهاكم التكاثر حتى زرتم المقابر.» سىلەرنى ماللارنى كۆپ قىلىش، ماللارنى كۆپەيتىش، ئەلەم-ھەسرەت بىلەن مالنى جۇغلاش ھەسرىتى، تۇيغۇسى سىلەرنى مەشغۇل قىلدى. نېمىدىن مەشغۇل قىلدى؟ ھەقتىن، ھوقۇقتىن، ئاللا تائالانىڭ تائىتىدىن، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىشتىن، ھەق ئۈچۈن، ئادالەت ئۈچۈن خىزمەت قىلىشتىن سىلەرنى مەشغۇل قىلدى. حتى زرتم المقابر. ھەتتا شۇ ھالەتكە كەلدىڭلاركى، قەبرىلەرنى زىيارەت قىلدىڭلار. ئەسبابى نۇزۇلدا دېدىم يا. ئەسبابى نۇزۇلدا دېگىنىمىزدەك، قەبرىلەرنى زىيارەت قىلغان قەدەر باردىڭلار دېدى. ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ ئايەت، بۇ سۈرە 1400 يىل بۇرۇن مال-دۇنيانى جۇغلاش مەقسىتىدە نەسەب ۋە ھەسەب، دۇنيانى كۆز-كۆز قىلىش، دۇنيا بىلەن پەخىر قىلىش مەقسىتىدە ئۆزلىرىنىڭ ئاتا-بوۋىلىرىنىڭ قەبرىلىرىنى زىيارەت قىلغان قەدەر، قەبرىلىرىگە بارغان قەدەر كۆز-كۆز قىلغان بىر ئىنسانىيەتنىڭ ئەمەلىي ھەرىكىتىدىن، رېئاللىقىدىن بەھس قىلغان بۇ قۇرئان خۇددى بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارغا دېيىلىۋاتقاندەك. بۈگۈن شۇ يوقمۇ؟ بۈگۈن ھەم بار. ئۆز ۋاقتىدىكى جاھالەت، گەرچە ئىسىملىرى، شەكلى، شامائىللىرى ئۆزگەرگەن بولسىمۇ، ئەمما ئۇنىڭ خاراكتېرى ئەسلا ئۆزگەرمىگلىك. ئاللا شۇنداق دەۋاتىدۇ. سىلەر ھەتتاكى ماللىرىڭلارنى كۆپەيتىش تۇتقۇسى بىلەن، ئۇنىڭ ئەلەم-ھەسرەتلىرى بىلەن بىرسى-بىرسىڭلارغا پەخىر قىلا، پەخىر قىلا، قەبرىلەرگە قەدەر كەتتىڭلار. ياكى ئۆلگەن قەدەر، سىلەر ئۆلۈپ قەبرىلەرگە بارغان قەدەر مۇشۇ بىلەن مەشغۇل بولدۇڭلار. سىلەرنى بۇ ئىش مەشغۇل قىلدى. بۇ ئىشىڭلار توغرا بىر ئىش، توغرا بىر پائالىيەتتىن ئىبارەت ئەمەس. كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون. يوق، شۇنداق ئەمەس. سىلى دۇنيانى كۆپەيتىش ئۈچۈن بىرسى-بىرسىڭلار بىلەن پەخىرلىنىش ئارقىلىق مالنى، ئالتۇننى، كۈمۈشنى، زېمىننى، تۇپراقنى كۆپەيتىش يولىدا بىرسى-بىرسىنىڭ ئۈستىگە دەسسەپ، ھەق-ھوقۇقنى چەيلەپ، ئاجىزلارنىڭ ئۈستىگە، راۋاقلىرىڭلارنى قۇرۇش ئارقىلىق پەخىرلىنىش ئۈچۈن دۇنياغا كەلمىدىڭلار. ئىش ئۇنداق ئەمەس. ليس الأمر على ما أنتم عليه من التفاخر والتكاثر. سىلەر بۈگۈن ئېنىڭ ئۈستىدە بولغان ماللىرىڭلار بىلەن پەخىر قىلىش، ماللىرىڭلار بىلەن بىرسى بىرسىڭلارنى كوز-كوز قىلىش ئارقىلىق بىرسى بىرسىڭلارنىڭ ئۈستىگە دەسسەش ئۈچۈن دۇنياغا كەلمىدىڭلار. مال-دۇنيا بىرسى بىرسىڭلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى چەيلەيدىغان، خالىغانچە تەسەررۇپ قىلىدىغان سىلەرنىڭ مۈلكىيىتىڭلار ئەمەس. سىلەر ئېنىڭدىن ھېساب سورىلىدىغان بىر ئامانەت بۇ. كەللا، شۇنداق ئەمەس. سوف تعلمون. پات پۇرسەتتە بىلىسىلەر. تەئلەمۇنە ئىلم. پات پۇرسەتتە سىلەر بىلىسىلەر. سۇممە كەللا. ئاندىن كېيىن. كەللا سوفە تەئلەمۇن دېگىنى پات پۇرسەتتە بىلىسىلەر. ئۆلگەندە بىلىسىلەر. مۇشۇ دۇنيادىمۇ ئەگەر ئەقلىڭنى ئىشلەتسەڭلار، قۇرئاندىن ئىبارەت بولغان بۇ ۋەھىي ئىلاھىيگە قۇلاق سالساڭلار، بىلىسىلەر. سۇممە كەللا، ئاندىن كېيىن. شۇنداق ئەمەس. تەكرار دەيمەنكى، ئەي ئىنسانلار، شۇنداق ئەمەس. سىلەر دۇنياغا بىرسى بىرسىنىڭ ماللىرىنى كۆپەيتىش ئارقىلىق پەخىرلىنىش ئۈچۈن ماللىرىڭنى كۆپەيتىش جەريانىدا يېتىملەرنىڭ، مىسكىنلەرنىڭ، ئاجىزلارنىڭ، زەئىپلەرنىڭ، مۇستەزئەپىنلەرنىڭ قان تەرلىرىنى شۈمۈرۈش ئارقىلىق، سۇيىئىستېمال قىلىش ئارقىلىق، يوقىتىش، سۈمۈرۈش ئارقىلىق ماللىرىڭلارنى كۆپەيتىپ، بىرسى بىرسىڭلارگە پەخىر قىلىش ئۈچۈن دۇنياغا كەلمىدىڭلار. بۇنى پات پۇرسەتتە بىلىسىلەر. بىلىسىلەر، بىلىم، تەئلەمۇنە ئىلمەل يەقىن. سەۋفە تەئلەمۇندىكى تەئلەمۇن ئىككى قېتىم كەلدى ئىلىمدىن. ئەلىمە يەئلەمۇ ئىلمەندىن مۇشتەق. ئىلىم ئۆز ھەقىقىتى بىلەن بىر نەرسىنى بىلىش ياكى ئەل ئىلمۇ يەدۇللۇ ئەلا ئەسەرىن يەتەمەييەزۇ ئەن غەيرى. بىلىم دېگەن نېمە دېگەندە، بىلىم دېگەن ئۆز ھەقىقىتى بىلەن ئەشيانى تونۇش ۋە ئۆزىنىڭ غەيرىدىن بولغان بىر نەرسىنى ئايرىيالايدىغان بىر ئەسەرگە ئىشارەت قىلىش ئىلىم. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يەردە دەۋاتقىنى، سىلەر ئىشنىڭ ھەقىقىتىنى، مۈلكىيەتنىڭ ھەقىقىتىنى، دۇنيانىڭ ھەقىقىتىنى، تۇپراقنىڭ ھەقىقىتىنى، مالنىڭ ھەقىقىتىنى، ئېنىڭ غايە ۋە مەقسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى پات پۇرسەتتە بىلىسىلەر. ئۆلگەندىن كېيىن بىلىسىلەر، بۇ دۇنيادا بىلمىسەڭلار. دەپ بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، لەتەرەۋۇننەل جەھىم. ئەلبەتتە سىلەر جەھىمنى كۆرىسىلەر. ثم كلا سوف تعلمون دىن كېيىن، كلا لو تعلمون علم اليقين. تەكرار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئاگاھلاندۇرۇپ دەيدۇكى، يوق، ئىش ئۇنداق ئەمەس. سىلىنىڭ دېگىنىڭدەك ئەمەس. سىلىنىڭ بۈگۈنكى كۈندە قىلىۋاتقىنىڭدەك ئەمەس. سىلىنىڭ مال-دۇنيانى مۈلكىيەت دەپ، مېنىڭ مۈلكۈم، خالىغانچە تەسەررۇپ قىلىمەن، مېنىڭ ئەقلىمدىن كەلدى، كۈچۈمدىن كەلدى، پائالىيىتىمدىن كەلدى. ئاللاھنىڭ مېنى ياخشى كۆرگەنلىكىدىن كەلدى. سېنى ياخشى كۆرگەن بولسا، ئاللاھ ساڭا بېرەتتىغۇ دېگەنگە ئوخشىغان خاتا تەسەۋۋۇر، خاتا پائالىيىتىڭلار، ئۇ خاتا دەيدۇ. ئۇنداق ئەمەس. لو تعلمون علم اليقين. كاشكى ئۇلار، ئەگەر ئۇلار بىلگەن بولسا ئىدى، ئىلمەل يەقىن ئارقىلىق بىلگەن بولسا ئىدى. يېقىن بىر بىلىم بىلەن، يەقىنىي بولغان بىر بىلىم بىلەن بىلگەن بولسا ئىدى ئۇلار. بىلگەن بولسا ئىدى، نېمە بولاتتى؟ لترون الجحيم. ئۇلار ئەلۋەتتە ئۆز كۆزلىرى بىلەن دوزاخ ئوتىنى، دوزاخنى، جەھىمنى كۆرگەن بولاتتى. كۆپىنچە مۇپەسسىرلەر لترون الجحيم نى دۇنيادا، ئاخىرەتتە جەھىمنى كۆرگەن بولاتتى. يەنى دۇنيا ئارقىلىق، مال ئارقىلىق بىرسى بىرسىنىڭ ئۈستىگە دەسسەش، بىرسى بىرسىنىڭ ھەققىنى چەيلەش، مالنى كۆپەيتىش ئۈچۈن، بىرسى بىرسىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىش، بىرسى بىرسىنى يوقىتىش، ئۆزۈمنىڭكى مېلىنى كۆپەيتىمەن دەپ. شۇنىڭغا ئوخشاش ئادالەتسىزلىككە يول قويۇش، زۇلۇم، ئىستىبدات قىلىش ئارقىلىق مالىنى كۆپەيتىپ، بىرسى-بىرسى بىلەن پەخىر قىلىشتىن ئىبارەت بۇ تەسەۋۋۇر، بۇ پائالىيەتنى ئۇلار يەقىنىي بىر بىلىم بىلەن بولغان بولسا ئىدى، ئەلۋەتتە، جەھىمنى كۆرەتتى. يا بولمىسا، ئەزىز قېرىنداشلىرىمىز، دوزاخنىڭ، جەھىمنىڭ ئۆزىنى دۇنيادا كۆرەتتى. يەنى بۇ پائالىيىتى ئارقىلىق دۇنيانى جەھەننەمگە ئايلاندۇرۇۋاتقانلىقىنى كۆرەتتى. بۇ يەردە لەتەرەۋۇننەل جەھىمدىكى جەھىمنى، دۇنيانى جەھىمگە، دوزاخقا ئايلاندۇرۇۋەتكەنلىكىنى كۆرەتتى. كۆرگەن بولاتتىڭلار سىلەر دېگەندە، نېمىدىن، قايسى بىر ھۆكۈمگە تايىنىپ، قايسى بىر ئايەتكە تايىنىپ دەيمىز دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ئەزىز قېرىنداشلىرىمىز، قۇرئانى كەرىمدە سۈرە ساففاتتا دېدىكى، قالۇ ابنۇ لەھۇ بۇنيانەن فەئەلقۇھۇ فىل جەھىم. يەنى جەھىم دېگەن بۇ لەۋزىنىڭ دائىم دوزاخنىڭ ئوتىغا ئەمەس، جەھەننەمنىڭ ئوتىغا ئەمەس، بەلكى دۇنيادا قالانغان بىر ئوتقا ھەم ئىشلەتكەنلىكىنى سۈرە ساففاتتىكى بۇ ئايەتتىن تاپىمىز. نەمرۇد ئۆزىنىڭ ئەسكەرلىرىگە دېدىكى، ئۇ ئىبراھىمغا بىر بىنا، ئوتتىن بولغان بىر بىنا بىنا قىلىڭلار. فەئەلقۇھۇ فىل جەھىم، يەنى جەھىمگە تاشلاڭلار. بۇ يەردىكى نەمرۇدنىڭ ھېكايە قىلغان، قىلىپ دەۋاتقان ئاللا تائالانىڭ ئايىتىدىكى جەھىم، دوزاخقا تاشلاڭلار دېمىگەن بولاتتى. ئەلۋەتتىكى، نەمرۇد ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دوزاخقا تاشلىيالمايتتى. شۇ يەردىكى بىر ئوتقا تاشلايتتى. ئاللا تائالا بۇ يەردە دۇنيادىكى كۆپەيتىلگەن، دۇنيادا توپلاپ قالانغان بىر ئوتنى ھەم جەھىم دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەھىم دېگەن ئىبارەتنى دۇنيانىڭ ئوتلىرىغىمۇ سۈرە ساففات قانداقتا ئىشلەتتى. شۇنىڭدىن يولغا چىقىش ئارقىلىق دېيەلىشىمىز مۇمكىنكى، ئەي ئىنسانلار، سىلەر دۇنيا ماللىرىنى كۆپەيتىش ئارقىلىق، دۇنيا ماللىرىنى، زېمىنلەرنى، تۇپراقلارنى، باشقىلارنىڭ ۋەتەنلىرىنى، باشقىلارنىڭ تۇپراقلىرىنى ئۆزۈڭلارغا قارىتىمەن دەپ، بۇنىڭ ئاساسى، ئاخىرىدىكى نېمە بار؟ پۇلنى كۆپەيتىش، مالنى كۆپەيتىش، تۇپراقنى كۆپەيتىش، مۈلكىيەتنى كۆپەيتىش. كۆپەيتىش ئارقىلىق مەن دەپ ئوتتۇرىغا چىقىش. بۈگۈنكى دۇنيانى كۆرمەيۋاتامدۇ؟ ئامېرىكىنىڭ ئافغانىستانغا قىلغان ھۇجۇمى، ئىراقلارغا، سۈرىيەگە قىلغان ھۇجۇمى، رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيا تۇپراقلىرىغا قىلغان بېسىۋېلىشى، خىتاينىڭ بىزنىڭ تۇپراقلىرىمىزنى بېسىۋېلىشى، بۈگۈنكى كۈندىكى دېڭىز ساھىلىدىكى تالاش-تارتىشلار، ھىندىستان بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشلار، مەسىلەن، تۇپراق كىرىزىس مەسىلىلىرى كۆز ئالدىمىزدا تۇرۇپتۇ. ئۇنىڭ ئۈچۈن دەۋاتىدۇكى، سىلەر مۇشۇنداق ئىدىيىدە بولساڭلار ئەگەر، دۇنيانى كۆپەيتىش ئارقىلىق پەخىرلىنىدىغان، زېمىن تۇپراقلارنى كۆپەيتىش ئارقىلىق پەخىرلىنىدىغان مۇشۇنداق بىر كىرىزىس سىلەردە بولسا، سىلەر دۇنيانى جەھىمگە، دوزاخقا، جەھەننەمگە ئايلاندۇرۇۋەتكەنلىكىڭلارنى كۆرۈۋاتىڭلار. بۈگۈن مەيلى غەرب، مەيلى شەرق، ئەزىز قېرىنداشلىرىمىز بىر تال تۈگمىنى بېسىش ئارقىلىق، بىر تال كۇنۇپكىنى بېسىش ئارقىلىق مىڭلىغان، ئون مىڭلىغان، يۈز مىڭلىغان ئىنسانلارنىڭ بېشىغا بالا ئېلىۋاتىدۇ. بېشىغا ئوت تاشلاۋاتىدۇ، جەھىم تاشلاۋاتىدۇ. بومبا دېمەك، ئوت دېمەك، ئاتوم دېمەك، كۆيدۈرىدىغان بىر ئوت دېمەك. شۇنى تاشلاۋاتىدۇ. بۇلارنىڭ ئاساسى، ئارقا تىرىكى نېمە بار بۇنىڭدا دېگەندە، نېفىت، گاز، پۇل، ئالتۇن، كۈمۈش ھەم دۇنيانى كۆپەيتىش. ھالبۇكى، بۇ جاھانگىرلارنىڭ، بۇ زالىملارنىڭ، بۇ زۇلۇمگەرلەرنىڭ بۈگۈنكى كۈندە توپلىۋالغان مېلى ئۆزىنىڭ بىرىنچى ئەۋلادىغا ئەمەس، 70-ئەۋلادىغا يېتىدۇ. شۇنداق تۇرۇقلۇق يەنە زېمىن، تۇپراق، بايلىق، گاز، ئالتۇن، كۈمۈش، ئەليۇمىن ۋە ھاكازالار. زېمىننىڭ يەر ئاستى ئۈستى بايلىقلىرىنى تالىشىش ئارقىلىق، مەن ئالسام بولدى، مەن ئالسام بولدى، دۇنياغا مەن خوجا بولسام بولدى، دۇنياغا مەن خوجا بولسام بولدى دېگەندىن ئىبارەت بۇ تەسەۋۋۇر بۈگۈنكى كۈندە دۇنيانى جەھەننەمگە ئايلاندۇرمىدىمۇ؟ بۇنىڭ ئىسپاتى بولماي نېمە بۇ؟ قۇرئانى كەرىمنىڭ بۇ سۈرىنىڭ بۇ ئايىتىنى ئۆز ۋاقتىدا 1400 يىل ئىلگىرى ئەرەب يېرىم ئارىلىدىكى سەھرالىق ئەرەبلەرگە ئاللا تائالا نازىل قىلغان بولسا، بۈگۈنكى كۈندىكى بۇ جەمئىيىتىمىزگە، رېئاللىققا مۇۋاپىقلاشتۇرساق، ئەلۋەتتىكى، بۇ ئايەتلەرنىڭ، بۇ سۈرىلەرنىڭ مۆجىزە ئىكەنلىكىنى، قىيامەتكە قەدەر مۆجىزە سۈپىتىدە قالىدىغانلىقىنى يەنە بىر قېتىم بىلەلەيمىز. بۈگۈنكى كۈندىكى ئەتراپىمىزدىكى ۋەھشەت، ئەتراپىمىزدىكى جەھەننەم، بۈگۈنكى كۈندە ئوتتۇرا شەرقتە، ئافغانىستاندا، شەرقىي تۈركىستاندا، پۈتۈن يۈزلۈك ئۇممەت جۇغراپىيەسىدە تەرەققىي قىلغان قوراللار ئارقىلىق ئۈستىمىزدىن 7000 مېتىر، ئەڭ ئازىندىن 7000، 8000 مېتىر، يەنى 7-8 كىلومېتىر ئۈستىدە تۇرۇش ئارقىلىق كۇنۇپكا بىلەن بىر باسسا، تۇل خوتۇنى، يېتىم ئوغلى، ھامىلە قېلىۋاتقان ھامىلىدار ئاياللار، كىچىك بالىلار 7-8 مىڭ مېتىرلىق ئۈستىدىن كۇنۇپكىنى بېسىش ئارقىلىق مىڭلىغان، يۈزلىگەن ئىنسانلارنىڭ جېنىغا زامىن بولاۋاتسا، بۇنى بىز كۆز ئالدىمىزدا كۆرۈۋاتساق، بۇنىڭ تېمىلى، بۇنىڭ ئاساسى ئۇلىدا، ئاساسى ئارقا تىرىكىدە نېمە ياتىدۇ؟ نېمە بار؟ ئاللا تائالا شۇنىڭ بۇ يەردە كەللا، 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 ئۈچ قېتىم كەللا دېدى. يوق، ئۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس. ئىش ئۇنداق ئەمەس. ئىش ئۇنداق ئەمەس. ئىش سىلەر بۈگۈن قىلىۋاتقان، ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتىڭدەك ئەمەس. سىلەرنىڭ بۇ خاتا تەسەۋۋۇرۇڭنى يوقىتىشىڭ لازىم. سىلەر دۇنياغا ئارزۇ ئۈمىدلىرىڭلارغا ئائىت بولۇشىدىن كەلمىدىڭلار. ئارزۇ ئۈمىدلىرىڭلارغا ساھىب بولۇش ئۈچۈن كەلدىڭلار. قاچانكى سىلىدە ماللارنى كۆپەيتىش، زېمىنلەرنى كۆپەيتىش، تۇپراقلارنى كۆپەيتىشتىن ئىبارەت بولغان بۇ خاتا تەسەۋۋۇر، خاتا پىكىر، خاتا زېھنىيەت بولىدىكەن، ئاخىرەتكە بارماي تۇرۇپ دۇنيانى جەھەننەمگە ئايلاندۇرۇشۇڭ ئېنىق. دۇنيانى ۋەھشەتكە ئايلاندۇرۇشۇڭ ئېنىق. شۇنى كۆرگەن بولاتتىڭلار. بۇ يەتمەيدۇ دەيدۇ ئاللا. ثم لترونها عين اليقين. ئاندىن كېيىن ئەلۋەتتە كۆرىسىلەر ئۇ جەھىمنى. ئاخىرەتتە كۆرىسىلەر. ئەي، ئۆزىنىڭ مال-دۇنيالىرىنى توپلايمەن دەپ، ئۆزىنىڭ ئالتۇن-كۈمۈشلىرىنى غولدىتىمەن دەپ، ئۆزىنىڭ ئاتوم بومبىلىرىنى غولدىتىمەن دەپ، ئۆزىنىڭ زېمىن تۇپراقلىرىنى، ئۆزىمىزنىڭ زېمىن تۇپراقلىرىنى كۆپەيتىمىز دېيىش ئارقىلىق باشقىلارنىڭ زېمىن ۋەتەنلىرىنى بېسىۋېلىپ، زالىملىق قىلىۋاتقان ئەي زۇلۇمگەرلەر، ئەي كۇپپارلار! لترونها عين اليقين. ئەلۋەتتە كۆرىسىلەر ئۇ جەھىمنى، ئۇ دوزاخنى ئەينەل يەقىن، ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرىسىلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەيلى شەرقتىكى، مەيلى غەربتىكى، خۇسۇسەن بىزنىڭ ئانا تۇپراقلىرىمىزنى، ئەزىز ۋەتەنلىرىمىزنى ۋە ئاللا تائالا بىزگە ئامانەت قىلىپ بەرگەن بايلىقلىرىمىزنى مېنىڭ قىلىۋالغان، مېنىڭ قىلىۋاتقان، مېنىڭ قىلىۋېلىش يولىدا بارلىقىنى گېزىت-ژۇرناللىرىدىن تارتىپ ئاتوم بومبىلىرىغىچە، ئەسكەرلىرىگىچە خەجلەۋاتقان ئۇ زالىمنى ئاخىرەتكە بارماستىن، جەھىم ئوتىنى، جەھەننەم ئوتىنى كۆرسەتكىن، يا رەببى. لترونها عين اليقين. ئاخىرەتتە ھەم سېنىڭ بۇ ئايەت كەرىمىڭدە دېگىنىڭدەك ئۇلارغا يەقىنىي بىر كۆزىگە، ئۆز كۆزىگە جەھەننەم ئوتلىرىنى كۆرسەتكىن، يا رەببى. ئۇلار كۆردى دەيدۇ ئاللا. ثم لتسألن يومئذ عن النعيم. ئاندىن كېيىن لتسألن يومئذ عن النعيم. ئەي ئىنسانلار! ئەي قۇرئاننىڭ مۇخاتەپلىرى! ئەلۋەتتە سىلەر سورىلىسىلەر سىلەر. ئاشۇ كۈندە نېمەتتىن سورىلىسىلەر. نەئىم. نېمەتتىن سورىلىسىلەر. ثم لتسألن يومئذ عن النعيم دېگەن بۇ ئايەتنىڭ تەپسىرى. مۇپەسسىرلەر سەھىھ مۇسلىم، سەھىھ بۇخارىي قاتارلىق مۇھەددىسلەرنىڭ ھەدىستە بايان قىلغىنىدەك نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن تەپسىرلەرنى بەرمەكتە. سىلى نېمەتتىن سورىلىسىلە دېگىنى، ساقلىقتىن سورىلىسىلە، ئەقىلدىن سورىلىسىلە، ئاللا سىلەرگە بەرگەن نېمەت نېمە بولغان بولسا، بۇنىڭدىن سورىلىسىلە، ئىلىمدىن سورىلىسىلە، بايلىقتىن سورىلىسىلە دېگەنگە ئوخشىغان نۇرغۇن تەپسىرلەر بېرىلگەن. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن ھەدىستە، تىرمىزى چىقارغان ھەدىس، بىر سايىدىن، ئىسسىقتا ئىسسىقلاپ كېتىپ بىر سايىگە كەلدۇق، سايىدىن سورىلىدىغانلىقىمىزنى، سوغۇق بىر سۇدىن سورىلىدىغانلىقىمىزنى، يۆل بىر تال خورمىدىن سورىلىدىغانلىقىمىزنى، بۇنىڭ ھەممىسىدىن سورىلىدىغانلىقىمىزنى ھەدىسلەردە بايان قىلغان. ئەزىز قېرىنداشلىرىمىز، ثم لتسألن يومئذ عن النعيم. ئاندىن كېيىن سىلەر، ئەي قۇرئان مۇخاتەپلىرى، ئاشۇ كۈندە، يەنى ئۆلگەندىن كېيىنكى قىيامەت كۈنىدە نەئىم، نېمەتلەردىن سورىلىسىلەر دېگىنى، ئەڭ بۈيۈك نېمەت نېمە، ئەزىز قېرىنداشلىرىمىز؟ وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. سىلەرگە نېمەتلىرىمنى كامىل قىلدىم، ئىسلامنى دىن بولۇشىغا رازى. يەنى ئىسلامدىن سورىلىسىلەر، ئىسلام نېمىتىدىن سورىلىسىلەر، قۇرئان نېمىتىدىن سورىلىسىلەر، ئىمان نېمىتىدىن سورىلىسىلەر. خوش، ئىمان، ئىسلام، قۇرئان كىمگە مەنسۇپ؟ ئىنسانلارغا مەنسۇپ. ئىنسانلار نەدە ياشايدۇ؟ زېمىندا ياشايدۇ. ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەڭ بۈيۈك نېمەت ئىسلام نېمىتى. ئەڭ بۈيۈك نېمەت ئىمان نېمىتى. ئەڭ بۈيۈك نېمەت قۇرئان نېمىتى. بۇنىڭدىن سورىلىسىلەر. ئەي قۇلۇم، مەن سېنى ئىنسان قىلدىم. ھايۋان قىلمىدىم. توڭگۇز قىلمىدىم. يەنى باشقا ھايۋانلارغا ئوخشاش ھايۋان قىلسام قىلاتتىم، ئىنسان قىلدىم. ئىنسان قىلدىم-دە، ئىسلام نېمىتى بىلەن نېمەتلەندۈردۈم. ئىمان نېمىتى بىلەن نېمەتلەندۈردۈم. قۇرئان نېمىتى بىلەن نېمەتلەندۈردۈم. ساڭا ئىسلام بەردىم-دە، قۇرئان بەردىم-دە، بۇنى نەگە ئىشلەتتىڭ؟ بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلدىڭ؟ ئەڭ بۈيۈك نېمەت بۇ. بۇنىڭدىن سورىلىسىلەر. ئاندىن قالسا، ئۇ قەدەر زەڭگىن، ئۇ قەدەر بايلىق تۇپراقلارنى بەردىم. ۋەتەن بىر نېمەت. نېمەت دەپ بولغۇچە بىزگە بېرىلگەن 5-4 تەڭگە پۇل، 6-5 كىلو ئاپا، ھە؟ بىر قانچە مايماق، ئەچكە، قوي، ۋە ھاكازا. بۇ نېمەت، توغرا، ئەلۋەتتە بۇ نېمەت. ئەمما قۇرئاننىڭ تىلى بىلەن ئەڭ بۈيۈك نېمەت ئىسلامدۇر. قۇرئاننىڭ تىلى بىلەن ئەڭ بۈيۈك نېمەت قۇرئاندۇر. قۇرئاننىڭ، ئاللا تائالانىڭ كالامى ئىلاھىنىڭ تىلى بىلەن ئەڭ بۈيۈك نېمەت زېمىندۇر، تۇپراقتۇر، ۋەتەندۇر. ئاللا تائالا سورىماسمۇ؟ ئەي قۇرئان مۇخاتەپلىرى بولغان ئۇيغۇر مۇسۇلمانلىرى، ساڭا ئۇ قەدەر يەر ئاستى، ئۈستى جەننەت بولغان، جەننەتى ماكان بولغان ئۇ تاغلارنى، ئۇ زېمىنلارنى، ئۇ تۇپراقلارنى، ئۇ ئانا ۋەتەننى، بۇ بۈيۈك، بۈيۈك نېمەت ساڭا بەردىم. سەن بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلدىڭ؟ سەن بۇنىڭغا قانداق بىر ئىگە چىقتىڭ؟ قانداق ساھىب بولدۇڭ؟ دېمەسمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ دېمەك، بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەڭ، سىلەر قىيامەت كۈنىدە نېمەتلەردىن سورىلىسىلەر، ئەي ئىنسانلار دېگىنى، ئەڭ بۈيۈكى ئىمان، ئىسلام نېمىتى، ۋەھىي، قۇرئان نېمىتىدىن باشلاپ، ۋەتەن، تۇپراق، زېمىن، ئۆي، ماكان، ئاتا-ئانا، مىللەت، ۋەتەن، خەلق، بايراق، ئۈممەت. ئىلىم، مەرىپەت، مەدەنىيەت، ئەڭ تۆۋىنى بىزنىڭ ئەڭ ئاخىرقى بىر مىنۇت سېكۇنتلىرىمىزدىن تارتىپ، ئەڭ ئۈستىنى ئەنە شۇ مەن دېگەن ۋەتەن، زېمىن، تۇپراقلارغا قەدەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەردىن ھېساب ئالىدۇ. ئېنىڭدىن سىلەر سورىلىسىلەر دېگەننى بىلدۈرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنىدە سىلەر بىلەن بىزنى، ئەي قۇلۇم، ساڭا ۋەتەن بەردىم، نېمە قىلدىڭ؟ دېگەنلەردىن ئەمەس. ئەي قۇلۇم، ساڭا ئىلىم بەردىم، نېمە قىلدىڭ؟ دېگەنلەردىن ئەمەس. ئەي قۇلۇم، ساڭا بايلىق بەردىم، نېمىگە ئىشلەتتىڭ بۇ نېمەتلەرنى؟ دېگەنلەردىن ئەمەس. ئاللا ئىلىم بەرگەن بولسا، دىن يولىدا ئىشلىتەلەيدىغان. ئاللا تائالا تۇپراق بەرگەن بولسا، تۇپرىقىمىزنى ئاللا يولىدا، ئۈممەت يولىدا ئىشلىتەلەيدىغان. بايلىق بەرگەن بولسا، بايلىقىمىزنى ۋەتىنىمىز، خەلقىمىز يولىدا ئىشلىتەلەيدىغان. يەنى دېمەك، بىزدىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى خۇددى ھاۋا، بۇ بىر نېمەت. ھاۋا، سۇ، بېلىقنى قانداق ئۇرۇۋالغان بولسا، بىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرى شۇنداق ئۇرۇۋالغان ھالىتىمىزنى كۆرىمىز. شۇ نېمەتلەرنى ئۆز جايىغا ئىشلىتەلەيدىغان ئىنسانلاردىن قىلسۇن. ئەگەر بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى سانىماقچى بولساق، مۇمكىن ئەمەس. وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. ئەگەر سىلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى سانىماقچى بولساڭلار، ھەرگىزمۇ ئېنىڭ سانىنى ئالالمايسىلەر، ساناپ بولالمايسىلەر، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بىز قايسى بىر نېمەتتىن ھېساب بېرەلەيمىزكى؟ ئېنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز، ئەلۋەتتىكى، ئۇششاق نېمەتلەرمۇ نېمەت، ئەڭ بۈيۈك نېمەت قۇرئان نېمىتى، ئىسلام نېمىتى، ئىمان نېمىتى، ۋەتەن تۇپراق نېمىتى، خەلق نېمىتى، مىللەت نېمىتى. بۇ نېمەتلەردىن ھېساب بېرىشكە ئاللا تائالا قولاي قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانىمىزنى قۇرئان دەپ بىلىدىغان، ئىمانىمىزنى ئىمان دەپ بىلىدىغان، ئىسلامىمىزنى ئىسلام دەپ بىلىدىغان ۋە بۇنىڭ ھەممىنى ئەزىز تۇپراقلىرىمىز ئۈچۈن، ئەزىز خەلقىمىز ئۈچۈن، ئەزىز مىللىتىمىز ئۈچۈن، ئەنە شۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەۋاتقان مۇستەزئەپ خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلدۇرىدىغان قىلسۇن. ئەنە شۇنداق مەيدانلارنى، ئەنە شۇنداق پائالىيەتلەرنى، ئەنە شۇنداق ئورۇنلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بېرىش ئارقىلىق بىزنى خىزمەت قىلدۇرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى دۇنيادىمۇ ئىسلامىي ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان، ئاخىرەتتىمۇ جەننەتكە كىرىدىغان ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان، ياشىيالايدىغان ئىنسانلاردىن قىلىپ قوزغىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.